اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پڙهيو ٿا پڙهن پڙهيو ٿا پڙهن ڪين ورق وار ورق وارين وترا پڙهيو ٿا پڙهن ڪين ورق وارين وترا پاڻا ڏوهه چڙهڻ جين ورق وارين وترا پڙهيو ٿا پڙهن ڪين قلوب ۾ پڙهيو ٿا پڙهن ڪين قلوب ۾ پاڻا ڏوهه چڙهڻ جي ورق وارين وترا. استاد صاحبان، معزز و سامي آيل مھمان، منھنجا پيارا ھمسفر ساٿيو، السلام عليڪم، نمستي. اکر پڙھ الف جو، ٻيا ورق سڀ وسار، اندر تون اڃھار. اکر پڙھ الف جو، ٻيا ورق سڀ وسار، اندر تون اڃھار. پناهه پڙهندي ڪيترا پيارا ساٿيو، جيئن ته اڄ اسين سڀ هتي اچي گڏ ٿيا آهيون، اهو موضوع آهي علم جو. تعليم جي حوالي سان اسان جيڪڏهن ڳالهه ڪيو ٿا ته علم هڪ اهڙو زيور آهي جنهن جي ذريعي انسان ۽ حيوان جو فرق محسوس ڪيو وڃي ٿو. علم جي مدد سان سڀئي اسان ملي ڪري اهڙا اپاء وٺون جو اسان جي سماج ۾ اسان جي سماج ۾. اهڙو اپاء وٺون جو اسان جي سماج ۾ علم جهڙي لاٽ ٻري سگهي ٿي ته علم جي اهميت علم جي اهميت جي باري ۾ ڳالهه ڪجي ته علم هڪ اڻکٽ خزانو آهي علم جي حاصل ڪرڻ لاء اسان کي ڪٿي به وڃڻو پوي ته ان جي حصول لاء ڪڏهن به ڪيٻايو نه پر اڄ اسين پنهنجي آس پاس جي ماحول ڏانهن نظر ڊوڙايون ٿا آس پاس جي ماحول ڏانهن نظر ڊوڙايون ٿا اسان کي علم جي لاٽ ٻرڻ جي علم جي لاٽ ٻارڻ جي بجاء علم جي لاٽ وسڻ جو منظر نظر اچي رهيو آهي. پيارا ساٿيو! اڄ اها ڳالهه وڏي افسوس سان ڪرڻي پوي ٿي ته علم جو زيور هوندو ان زيور کي پائي سينگار نه ڪيو آهي. علم جو هٿيار نه هوندي ان علم جو هٿيار نه هوندي اسين جاهليت جي ميدان ۾ وڙهي نه ٿا سگهون ته اها اسان جي بدقسمتي چئجي يا اها اسان جي لاپرواهي چئجي. پيارا ساٿيو! سڀني ساٿين پنهنجن پنهنجن خيالات جو اظهار ڪيو آهي پر آئون هڪڙي ڳالهه چئي ڪري پنهنجي جاء وٺندس ته اسان ننڍا توڙي وڏا، ڳوٺاڻا توڙي شهري اهو وچن ڪيو ته پنهنجن معصوم گلن جهڙن ٻارڙن کي علم جي زيور کان مالا مال ڪيو. علم جي زيور کان مالا مال ڪيو ۽ اها ڳالهه ياد رکو ته جن به قومن پنهنجي پاڻ کي ترقي جي راهه تي آندو آهي، قومن پنهنجي ترقي جي راهه تي آندو آهي، انهن ڪڏهن به علم جا دروازا بند نه ڪيا آهن. انهن ڪڏهن به علم جا دروازا بند نه ڪيا آهن ۽ جن به قومن تنزلي جي راهه ڏانهن سفر شروع ڪيو آهي سفر شروع ڪيو انهن ناڪامين جو سامهون ڪيو آهي ڪاميابي جي سفر ڏانهن روانا ٿيون ته انشاء الله ڪاميابي هميشه اسان جا قدم چمندي آئون آئون تقرير جي پڄاڻي هنن سٽن سان ڪندس چلهي ڇڏ مان ڇپرين ڏلهي ڇڏ مان ڏي چلهي ڇڏ مان ڇپرين ڏلهي ڇڏ مان ڏي پسيو وڻ وطن جا پسيو وڻ وطن جا وڙڪيو اچي وي سڄڻ ۽ ساڻيهه ڪيئن اڻياسي وسري پسيو وڙ وطن جا اچي وي پسيو وڻ وطن جا وڙڪيو اچي وي سڄڻ ۽ ساڻيهه ڪيئن اڻياسي وسري سنڌ جيئي سنڌ جيئي ڀٽائي شڪريه.